فیصلہ دے بے کھڑا میں جنتی ہوں جہنمی
فیصلہ اللہ کرنا ہے کوئی پتہ نہیں ہوں دی بارگاہ کون مقبول اے ہن فرمائش ہے مولا علی پاک دے شان دے قصیدے دی باہر میں پردا پیا جڑا تبے ناب تے کھڑا ہاں اور موڑ کٹے نا پیا توجہ ہے توجہ فرماؤ تھک گئے ہو علی پاک دا شان پیا پردا آواز آج جڑی کا حصہ نہیں بلا قصور کوئی نہیں قصور نظر دا یہ چپ رہے دے ستا رہا دے ستا رہا دے مہینہ مکسی سے آخری ذات سور سا یہ میری واتی کمالی بے جو میں واتی پردہ کرنا دے زاؤ کرنا بہو مولوی نات خان کرو کڑیاں رضائیاں کھاتے گئے وہ این اللہ نہیں سکتے اللہ سیدہ کرمے میں پردہ ودا تو آؤ فرمائے سوالی عرض بے کرنا کوشش کرے نا یہ اج دا جڑا جلسہ ہے یہ میں سٹیج لبدی تے کھڑا ہوں اج میرے اپنے گھر دی فوتگی تھئی ہے اجن تونی یعنی کہ اوندا جنازہ پائے اوندے پوتراں بہر سویرے جنازہ حضور دا تے میں سوچا ہے فوتگی تا ہے گھر دی میرے پوتر دا سور ہے اے اگے بیمار جڑا رند ہائی جینے واسطے میں کھواوڑے نہ آ سکیا اے اونہی دا سور ہے پتر دا لیکن تہاڈے نال مجبوری ہی ساڈے نال ہی ہے اوتھا میں کھواوڑے نہ آیا میں سنیا او بیمار کا اتنا ناراض تھا پر جے دی او بس میں او کیا کر لیکن سٹیج تے کھڑا اون دیوار میں اپنے پتر کو ملتان گھیل گیا ڈاکٹر دے کول مجبور ترائے دل سے میں کٹر کٹ کے پتر جی شاہے کیا کرا بہرحال اور آج مفتی صاحب کو پہلے فون کی دم میں کہ میں کو نظر بھائی دا نمبر دے ہو چاہ انہوں نے میں گال کرے نا اگر دل نال اجازت دے دا ہے تو میں دا گھروں توڑنا ممکن نہیں بہرحال مفتی صاحب میں کو نمبر نہیں دیتا وہ آکھے میں نے کھولوں گا نمبر پویوں ہی کوئی میں آکھے ہونا ایک بیدے متھے لکسو جیری تھی سی میں چھپ چھپ آتے گھروں نے کہنا میں بار کے فوراً انشاءاللہ دعا کرے سو میں اتھا والا ویسا یعنی ایسا اتنی کوشش کرنے آئے خود گیا تھی بنیا تاں یہ ساتھ ہے میں کہہ جنال وعدے خلاف ہی نہ ہو کہ وعدے بھی ساتھ ہوتے کوئی نراز تھی ودر آوے تو پیچھے رزق اللہ نے مانا لائے عزت اللہ نے مانا لائے اگر میں کوئی این باس ہوئی یہ عزت مل سی تو میں گھر ستا پیا نہ سا تو میں این میں نہ کرے سکا ہے باسے لگا بجا بہرحال میں آؤ سنا ماں تو علی فرمائش قصیدہ بیا بردا آئے فارش تشاہ مردان علی عرش تے شیر یلدار ہے علی عرش تے شاہ مردان ہے علی عرش تے شیر یلدار ہے علی عرش تے شاہ مردان ہے علی عرش تے شیر یلدار ہے علی عرش تے شاہ مردان ہے علی عرش تے شیر یلدار ہے علی خدائی بن گئے خدائی بن گئے خدائی بن گئے عرش تے شاہ مردان ہے علی ذمہار بندہ نبی پاک دا صحابہ فرمائے اسا جڑا مشورہ کریندے اسے انہاں کافر کو پہلے پتہ لگ ویندا ہا مشورہ کیتا ہے بھئی کوئی سارے وچ رل پاندا ہے جڑے لے اسا مشورہ کریں گے او سن دے بیٹھا سارے وجن تو پہلے انہاں کافر کو پتہ لگ ویندا ہے انہاں مشورہ کیتا بھئی وہ پرکھو کی وے یہ جو اتنے بندے رلے بیٹھے پرکھو کی میں صحابہ مشورہ کیتا کیڑا میں شیخ فیاض کرے نا اپنا تے اپنا تے پھل کے دے ہر مولا علی دا چنا چدے ہر چنا چدے ہر چنا چدے ہلو چنا چدے
منافقاں دی پٹ وڈی ہوئی حق سچ دی پہچان ہے علی بہت اچھا بہت مہربانی اچھا بھی شعر بیاز کرے نا خود فرما دتا ہری جناب مولا علی دا سر تکڑ سوا تکڑ سوا خود فرما دتا ہری جناب مولا علی دا سر تکڑ سوا تکڑ سوا وقت مصیبت وچ ساڈے مالک کرن نہ مشکل آسان ہے اچھا بس دیر آؤ یار باہر آر میں بھی اشیر بیاز کرے نا توجہ گھوڑے پہ سوار تھی اور مدنی نبی شان نکل ساری دنیا دے پیر ساری دنیا دے پیر گھوڑے پہ سوار تھی اور مدنی نبی شان نکل ساری دنیا دے پیر ساری دنیا دے پیر گھوڑے بھی لکاب بھی چپیر رکھ گئے کی تجہ ختم قرآن ہے بس دے رہا ہوں بیا ایک شیر بیاز کرے نا سنی کو عقیدہ پک وہی رکھنا ہے شاد علی دا سن وہی رکھنا ہے سن وہی رکھنا ہے سنی کو عقیدہ پک وہی رکھنا ہے شاد علی دا سن وہی رکھنا ہے سن وہی رکھنا ہے سردا ہے جے کوئی سردار ہے مومن دا دین تے ایمان ہے جو فرماؤ ایک میں مصرع لکھی آئی قصید وہ دی میں وضاحت میں کر رہا تھا تو آجے تو مصرع اٹھو لگا ہوئے تو سا ایک میں کو اکسو کیا لکھی اس کو سمجھ نہیں آئی میں سفر بیا کرے رہا ہم رستے جیتی ہے عوام جی میں اتائی سڈے بے فرنٹ دے آب ہے مدینہ دیکھا ہے کیوں سڈے نے مدینہ رہنا آتا جیڑا مدینہ بنجے اللہ وے اودے وچ واضح تبدیلی نظر آوے سمجھ ونجو دا عمر اللہ دی بارگاہ قبول ہے توجہ فرماؤ رسے جواب کھڑی ائی ہتھے ہار پا کے سر رک گئے ان اگر پوچھے خیر کیویں کھڑے ہو ان اگے ساڈے حاجی علاقے دے گئے حج تے اج واپس ولے آندے انہاں دے استقبال واسطے بہت گئے کھڑے ہیں ہتھاں دے وچ ہار پاتی کھڑے ہیں اسیں رک گئے ہیں میں کہ اسیں جواب جرال وجو نبی صحیح فرمایا جیڑا نواں مدینہ جو آوے نا او کو پہلے پہلے جتھے ہی تے او کو پہلے پہلے مل کے او کو دعا منگواؤ بھا میں جاؤں نہیں او کو دعا منگواؤ اللہ مدینہ دا صدقاں دی دعا کو کامیاب کامیابی عطا فرمائے نے قبول تھی دیئے میں ہی بس کھڑ گیا او حاجی آ گئے جڑے علاقے والے کھڑے انہوں نے گہار پماون لگ گئے انہوں نے ہاتھ چمن لگ گئے یہ گل تے میں انہوں نے سوال کر لیتا میں کہ یار ہندت والے مصیب دے ہندت والے علاقے میں یہ کوئی پتر تے نہیں گئے انہوں نے ہاتھ کیوں چم دے ہو انہوں کے پتر نہیں کتوں نے پاگل لوگ ہو اسا ہاتھ ای بس تے چم دے ہائے کعبہ چم گیا نے وے میں جلے انہوں نے گال سنی ہے میں مصرع لے لکھ رہا ہے یہ رکبہ دنیا دی سجدہ ہے گا یہ رکبہ ہے درد جمان دی جا جمان دی جا یہ رکبہ دنیا دی سجدہ ہے گا یہ رکبہ ہے درد جمان دی جا جمان دی جا بات کر دنیا تواف کر دے کعبہ خصوصی مہمان ہے توجہ فرماؤ بیا شیر بیاز کرے نا سننی علی پاک دا شان کیوں پڑھ دے بیٹھنا ہے اب میں ٹور ونجا دے وقت تو آج تب سر تھی نن پچھو بعد ایج شان ہے علی کھڑا پردار ای اتو تو سننی جس دا آو پھیڑے وچو وچو ہے شیر توجہ ہے بس سننی بتا تب سر تھی میں اپنا جواب آپ نتی ونجا میں مولا علی پاک دا شان ہر سدے تے کیوں ودا بردا سنیاں تے رب احسان دی دا ہے کوئی سدا نہیں سنگ دان دی دا ہے سنگ دان دی دا ہے سنیاں تے رب احسان دی دا ہے کوئی سدا نہیں سنگ دان دی دا ہے سنگ دان دی دا ہے جس دن کا دے تے سوال دے
كل غالية سلطان هي الله راضي عمنا بيا شير زمان فرما ما شرد ميرا جنة دير حمنا جنة دردو دير حمنا دير حمنا بس دے رہو نمی ناتی دے سنا مجا تو دیر لکھی کرا اے حضور دے ملاد دے پرزا پیان عرض جناب ایک روبائی لوگ زور لائی بدے اے ملاد شرکے ادھا کوئی حوالہ کوئی نہیں سننی قبلے تھی گل اے جدی مہگائی دے وچ نفکے لنگری پکائی وینن ملاد چلائی وینن میں تو حال پر بولا توجہ کرے ای سال جڑی مہگائی ہے میں کرو تو حق کو پھیر پتا ہے اتنی مہگائی ہے لوگ آنیا جیلا ترو لیتے رس تو میں اللہ دی قسم جا کے آتا عوام کو اللہ اتنی طاقت عطا فرمائیے عوام مولوی نے جیلا ترو لیتے ہیں مولوی مک گئے انہوں نے دیواز مک گئے نا تھانا دیواز مک گئے لیکن عوام دی ہمت قوت طاقت دیکھو ہر جاتے دوڑے میں گا یہ ملا تب نے تھی گا نگے گا میں ہون پڑھ دا بیا اچھا یہ دسا جا آج یہ ملا دے نام دے جلسا ملا دے نام دے جلسا میں تو حق وعدہ کہ بھائی نظر حسین نے ملا دے منائی بیٹھے یا ای کرو پہلے بھی کہے منائے میں تو ہر گال دا ثبوت دے سا ای میں نہ پڑھ کے ٹور ویسا میں بھی اپڑھ دا اللہ دا نبی سہنا بالکل نمی دا اللہ دا نبی سہنا جا فرش دے آیا ہے اللہ دا نبی سہنا جا فرش دے آیا ہے اللہ دا نبی سہنا تواڈے واسطے منتا کرنے آئے میں شیر بیاض کرنا محبوب خدا دی آمد دے گھر وایا رب اے لہنے ہے عرشی فرشی خوش سارے ہکر ہونا شیطانے محبوب خدا دی آمد دے گھر وایا رب اے لہنے ہے عرشی فرشی خوش سارے ہکر ہونا شیطانے ہکر ہونا شیطانے اللہ تو عرض راضی راوے بہت مہربانی بیا شیر بردا او گھر تے رحمت وسدی ہے جے گھر وچ ہول ملا دے میلاد منا من بالے دا سمجھ گھر آباد او گھر تے رحمت وسدی ہے جے گھر وچ ہول ملا دے میلاد منا من بالے دا سمجھ گھر آباد او سمجھ گھر آباد مولا پاک راضی ہونے بہت قیمتی شیر بھی پڑھتا توجہ فرما کے سن سو کیا پار نبی الاول آیا I don't know.
دنیا دے چا قدم ٹکایا ہے توحید دا جھنڈا نبی گھر گھر میں لایا ہے شابش شابش میں دعا کو شابش کر دینا بہت مہربانی ہے سال بس تہاڈا سنن میں کو اج یاد راسی اے جڑے لو کچھ بیٹھے ہو پیا شیر بھی پڑھتا میلاد محمد عربی دا ہر سال منے دے رہو پر عاشق پاک نبی سی دے دل دی خوشی کرے دے دعائی شیر توجہ فرمائے شیر پیاز کرنا محبوب کریم تیرے در دا سجدے دا نذیر خدا دے ای در تو خالی نہیں ملدا کوئی خاص ہوئے یا آوے محبوب کریم تیرے در دا سجدے دا نذیر خدا دے ای در تو خالی نہیں ملدا کوئی خاص ہوئے یا آوے کوئی خاص ہوئے یا بڑی چاستی بھی پڑھتا بڑی قیمتی روبائی پڑھتا توجہ فرما کے سنو جلسہ عشق دا قیدا دے دے ذوق نوا کر پیدا دے دے او جینے کوئی میلاد پڑا دے قبر دے وچ فائدہ دینا ایک روائی جڑے میلاد تے فتوی شرک دے لیندن انہاں واسطے ایک پیا پردا کرے کو کچھ نہ آدا رب دی رحمت مک نہیں سکدی سبحان اللہ آکھو تے میں پوری کر رب دی رحمت مک نہیں سکدی سچی گل تے لک نہیں سکدی اے نکھا زور زمانہ لاوے سائیں دی محفل روک نہیں سکدی جی میں بڑھا گیا قبلہ مفتی صاحب نے فرمایا ساڑھے نو دوڑی تو پڑھے وہ تو سٹیج میں گھنسا ساڑھے نو کا گھر نکل گیا ہی گروہ میں وہ تقریباً پہنچ گئے ہو سر غالبا محمد اقبال کی سٹیج ریسا تے اجڑے دو میٹر جترا ہے میں کو اگر یار دا ہوں میں آتا ہوں ایک سو سرائے تے بخار ہے ہونی اللہ گواہی میں میرا دل لے آدھی بھی نہیں سمجھ میں تو کو اپنی مجبوری بھی پیش کی دکھڑا ہاتھ بند کے عرض کرے سب تھری بڑی مہربانی تنا ذوق شوق اکھاں تے زندگی بلا کھاندا تے اتنا ٹائم پڑی ہوئے نا اتنی مجبوری دے باوجود لہذا میں گھر پہنچنا ہے